جست پرس کنیں۔ ڈاکٹر، لازم نادراہی مختلفیں رنگا بوت کن، بلے پدا ما شروعات ما گپ جا کہ پہریز کنگ سک المی ہے۔ مطلب، اے درائیں معاملہ وتی جاگہ ہستاں، بلے مئے نظام توکا انچیں چیز ہستاں کہ ما اثر زوریں، وردن وراک دروشم بہ بی، یا ما گراؤنڈ لیب کنگ لوٹیں، گراؤنڈ ہم نیستیں، لیب معاملات ہم نیستیں، اسکول کمپلیکس جوڑ بوتگا مرچاں، اودیں سسٹم نیستیں۔ اوشی چہ علاوہ دگہ پریشانی، ٹینشن ہم بازیں۔ تو بازیں چیزاں کہ سسٹم نظام تا ہستاں تو اثر بوگا ہے۔ بلے پدا بھی لتے مردم وتی لاپرواہی ہم نادراہی آماچ بی۔ مطلب ٹیسٹ نہ کن، اگاں نادراہی آئی فراموش نہ کن، اگاں بیماریں آ وتی پہریزا کت نہ کن، آ نادراہی گیشاں چہ گیش بی۔ یا انچیں حالاتانی وجہ وتی خیالداری نہ کنگا دے نوکیں بیماری بی۔ تو لس مردماں اے بابتا جنرل حوالہ چی دستبندی کنے تو کلوتی جی۔ یک تو ایشی کہ من ہمیں گوشیں کہ ایج آنی مطابق اے کہ زاگاں اسکول ایج اسپیشلی ایشانا اسکرین ٹائم باید ایشانی غیر ضروری استعمال کم بکناں۔ جی۔ من اے نہ گوشگا ہوں کہ ایشانا بند بکناں۔ ہاں۔ پرچہ کہ مرچانا بازیں وانگ ہم انچو موبائل، ٹیب، لیپ ٹاپ ایشانی سرا، ہاں، اسکرین سرا کار ہم ایشانی، لیکن غیر ضروری استعمال۔ پرچہ کہ وانگ چنکہ کنے، 1 گھنٹہ، 1.5 گھنٹہ، لیکن اے کہ سوشل میڈیا ہیں، فیس بک ہیں یا گیمز ہیں، پب جی گیم ہیں کہ کینڈی کرش و ایشانی سرا کہ مئے یوتھ ہیں، مئے نوجوان نسل ہیں، جی۔ ایشانی سرا پورا شپ نشتگاں اور اے گیم کنگا ہاں۔ اے غلط ہاں۔ لوگ تہا ٹی وی اے، ڈرامہ وتی فلم ٹی وی اے سرا بچارے بجائے موبائل، اے تئی ڈسٹینس ہیں اور ایشی سرا اے کسانیں اسکرین تہا بچارے، اے غلط ہیں۔ بس جوان۔ اور دومی عرق گلاب بجائے سردیں آپ۔ ہاں۔ ہر چم لوگا موجود ہے، سردیں آپ گوں باز زیادہ ڈنا چکائے چمانا بشود۔ آ باز شریں۔ اور سن گلاسز استعمال مئے موسم تہا باز زیادہ ضروری ہیں۔ ایش چہ ایشی استعمال چہ لج کنگ ہچ گپ نہ۔ اے پروٹیکشن ہم است، فیشن بگوشے یا پروٹیکشن بگوشے، علاج بگوشے، ہر چیز۔ جی، تو باز۔ اور باقی ورگ ءِ حوالہ ڈیپینڈ کنت کہ بیماری چے، ورنہ چم ءِ حوالہ چا ورگ ءِ دگہ پہریز چوشیں چیز نیست۔ جی، باز جوان۔ ڈاکٹر، سوال ہمیشہ گوں تو، تو چے جواب دے، ڈاکٹر مقبول صاحب؟ جی ہاں، منی کنڈاش کہ ہستیں، اے دستبندی انت و یک کلوے کہ علاج کہ ہست یا بیماری انت، اے مردم ءِ جند ءِ دست انت۔ جی۔ تو پرہیز علاج اش بہتر انت۔ تو من ہمے گوشگ لوٹاں کہ خاص طور ءَ سگریٹ ءِ کہ ہرچی کہ قسم انت، چاہے شیشہ انت، تماک انت، نسوار انت، اے خو تئی دست انت، ایشا تہ اشتہ کنئے، جی۔ ایشا تہ یلہ داتہ کنئے، ایشا مزنیں بیماری ءَ نشتہ بچے۔ جی۔ تو کہ است انچو ہر مسئلہ بیت یا مرض بیت تو آیا برائے مہربانی کہ است چے کنیت؟ ڈاکٹر ءَ بریت بجائے وت وتی علاج کنگ ءَ۔ باز جوان۔ جی شرپدار، ما گیشیں گپ لوٹت کہ ڈاکٹر بچن، بلے وہد بار مول جنت۔ ڈاکٹر مہتاب، تئی لک منت کہ شما اتکے مجلس بہر زوت۔ مہربانی۔ Thank you so much. شمئے مہربانی۔ ڈاکٹر مقبول صاحب، تئی باز باز مہربانی۔ منت وار آں۔ جی شرپداراں، اشکنوک و چاروکاں، ڈاکٹرانی رمضان مبارک ءِ کلینک ءِ وقت، بلے ما ادا پروگرام ہوار کتگ، تو لازم اشانی مہربانی کہ مجلس ءَ اتکگاں، سرپدی دیوان داتا۔ شرپداراں، گوں ہمے داکاں مروچی مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مئے کیمرہ مین محمد رفیع، مئے انجینئر محمد قاسم، منظور بلوچ و وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔